اللهم صل علي سيدنا واصحاب سيدنا ومولانا محمد وبارك وسلم وصلوا عليه. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار، وقنا عذاب القبر، وقنا عذاب الحشر، وقنا عذاب الميزان، وأدخلنا الجنة مع الأبرار، يا عزيز يا غفار، يا أرحم الراحمين. يا رب العالمين، قرآن پاڪ جي ختم شريف جي ثواب، آيت الڪرسي شريف، ياسين شريف جي ثواب، منهنجا مولا ڪريم، قرآن پاڪ جي ختمن جو ثواب، جيڪو ڪجهه مليو آهي حاضر ڪلام، جيڪو ڪجهه پڙهيو آهي، منهنجا مولا ڪريم، انهن فقيرن مريدن جيڪو ڪجهه ڏنو آهي، انهن ختمن جو ثواب، قل شريف جو ثواب، سوره ياسين شريف جو ثواب، ذڪر اذڪار جو ثواب، حاضر ڪلام جيڪو ڪجهه پڙهيو آهي، نعت خواني پڙهي وئي آهي، تلاوت ڪئي وئي آهي، حضور جو ذڪر ڪيو ويو آهي، منهنجا مولا ڪريم، انهن سڀني جو ايصال ثواب، يا رب العالمين، سهڻي مديني واري سرڪار آقا علي نبينا عليه الصلوة والسلام جي بارگاهه ۾ هديتن تحفتن انهن سڀني فقيرن جي طرف کان پيش ڪيون ٿا، منهنجا مولا ڪريم، قبول فرما. يا رب العالمين، حضرت محمد رسول الله صلي الله عليه وسلم جي طفيل صدقي سان سڀني صحابه ڪرام جي بارگاهه ۾ پيش ڪيون ٿا، قبول فرما. يا رب العالمين، سڀني ازواج مطهرات جي بارگاهه ۾ پيش ڪيون ٿا، قبول فرما. يا رب العالمين، سڀني شهداء ڪرام جي بارگاهه ۾ پيش ڪيون ٿا، قبول فرما. يا رب العالمين، جيڪو ڪجهه ڪلام پڙهيو، ان جو ايصال ثواب، حاضر ڪلام جو ثواب، خصوصا بالخصوص منهنجا مولا ڪريم، تمام شهداء ڪربلا جي بارگاهه ۾ پيش ڪيون ٿا، قبول فرما. خصوصا بالخصوص سيد الشهداء حضرت امام حسين پاڪ رضي الله عنه جي بارگاهه ۾ پيش ڪيون ٿا، قبول فرما. يا رب العالمين، ان جو ايصال ثواب سڀ اهل بيت ڪرام جي بارگاهه ۾ پيش ڪيون ٿا، قبول فرما. خصوصا بالخصوص سيدة النساء حضرت فاطمة الزهراء رضي الله عنها جي بارگاهه ۾ پيش ڪيون ٿا، قبول فرما. يا رب العالمين، ان جو ايصال ثواب تمام اقطاب، ابدال، اولياء ڪرام، خصوصا بالخصوص سيدنا و مرشدنا حضرت پيران پير دستگير سيدنا عبد القادر جيلاني رضي الله تعالى عنه جي بارگاهه ۾ پيش ڪيون ٿا، قبول فرما. يا رب العالمين، انهن جا ٻچڙا جيڪي به هن دنيا تي پردو فرمايا ويا آهن، منهنجا مولا ڪريم، انهن سڀني جي بارگاهه ۾ پيش ڪيون ٿا، قبول فرما. يا رب العالمين، انهن سڀني جو حاضر ڪلام جيڪو ڪجهه پڙهيو ويو آهي، في سبيل الله خير جو ثواب، قل شريف جو ثواب، ختم شريف جو ثواب، سورت ياسين شريف جو ثواب، جيڪو ڪجهه حاضر جماعت مريدن فقيرن ۽ جيڪو ڪجهه پڙهيو آهي، ان جو ايصال ثواب، خصوصا بالخصوص منهنجا مولا ڪريم، سائين حزب الله شاهه بادشاهه رحمت الله عليه جي بارگاهه ۾ پيش ڪيون ٿا، منهنجا مولا ڪريم، قبول فرما. يا رب العالمين، ان خير جو ثواب ۽ في سبيل الله ڪلام جو ثواب، حاضر ڪلام جيڪو پڙهيو آهي، ان جو ايصال ثواب، منهنجا مولا ڪريم، خصوصا بالخصوص سائين حزب الله شاهه بادشاهه جي گهر واري رحمت الله عليها جي بارگاهه ۾ پيش ڪيون ٿا، قبول فرما. يا رب العالمين، انهن جا درجات بلند فرما. يا رب العالمين، انهن جي قبرن تي ڪروڙين رحمتن جو نزول فرما. يا رب العالمين، انهن جا درجات بلند فرما، جنت ۾ اعليٰ مقام نصيب فرما. يا رب العالمين، انهن جي صدقي انهن سڀني مريدن جا ٻيڙا پار فرما. مولا ڪريم، جنهن هي في سبيل الله خير ڪيو آ، منهنجا مولا ڪريم، سائين حزب الله شاهه بادشاهه جو عرس ڪيو آ، ان ۾ جنهن جي حصو ملهايو آ، يا رب العالمين، جنهن جو حصو ورتو آ، منهنجا مولا ڪريم، سڀ انهن جا مريد فقير آيا آهن، منهنجا مولا ڪريم، سڀني جي حاضري قبول فرما. منهنجا مولا ڪريم، جنهن هي خير ڪيو آ، سائين حزب الله شاهه بادشاهه ان جي گهر واري جو عرس مبارڪ ڪيو آ، منهنجا مولا ڪريم، انهن جي مشڪلات پريشانيون دور فرما. منهنجا مولا ڪريم، انهن جي ايصال ثواب جي لاءِ سڀ ڪجهه اهتمام ڪيو ويو، منهنجا مولا ڪريم، انهن جي بارگاهه ۾ پيش ڪيون ٿا، قبول فرما. منهنجا مولا. ڪريم انهن جي خليفن انهن مريد انهن جي مريدن جي حفاظت فرما. منهنجا مولا ڪريم جيڪي به پريشان حال آهن انهن جي پريشانيون دور فرما. منهنجا مولا ڪريم جيڪي به بيمار آهن صحت ڪلي عطا فرما. ظاهري اور باطني بيمارين جي شر کان محفوظ فرما. يا رب العالمين پيران پير دستگير جي سڀني مريدن جي خير فرما. يا رب العالمين دستگير جي سڀني مريدن جي خير فرما. حضرت محمد رسول الله صلي الله عليه وسلم جي غلامن جي خير فرما. سڀني جي حفاظت فرما. انهن جي ٻچن جي حفاظت فرما. يا رب العالمين هي سائين حزب الله شاهه بادشاهه رحمة الله عليه جو فقير خليفو ننڍو فقير منهنجا مولائي ڪريم ۽ گل بهار فقير جيڪي به انهن جا خليفا فقير مريد آهن منهنجا مولائي ڪريم سائين جن جو هر سال عرس ڪندا آهن منهنجا مولائي ڪريم انهن سڀني جون هي ڪوشش ڪاوش قبول فرما هميشه منهنجا مولائي ڪريم هر سال انهن کي همت ۽ طاقت عطا فرما هر سال ائين حضور جو ذڪر حضور جي صحابه جو ذڪر سهڻي دستگير جي ٻچڙن جو ذڪر هر سال اي ڪوشش ڪاوش ڪري منهنجا مولائي ڪريم انهن جي رزق ۾ برڪتون عطا فرما انهن جي مال ۾ برڪتون عطا فرما انهن جي ٻچن جي خير فرما منهنجا مولائي ڪريم سڀني مسلمانن جي خير فرما سڀني مهمانن جي خير فرما آيل مهمانن جا ٻيڙا پار فرما انهن سڀني جي حفاظت فرما نعت خوان جي به منهنجا مولائي ڪريم حفاظت فرما اسان سڀني کي حضور جو سچو غلام بنا اهل بيت جو ادب وارو بنا صحابه جو اهل صحابه جو به ادب وارو بنا منهنجا مولائي ڪريم حضور جي صدقي سان سڀني جا ٻيڙا پار فرما مشڪلات پريشانين جي شر کان محفوظ فرما اللهم اغفر وارحم وانت خير الراحمين منهنجا مولائي ڪريم هي خير پنهنجي بارگاهه ۾ قبول و منظور فرما ان جو ايصال ثواب خصوصا بالخصوص سائين حزب الله شاهه بادشاهه رحمة الله عليه جي روح کي ايصال ثواب عطا فرما سائين حزب الله شاهه بادشاهه رحمة الله عليه جي گهر واري زوجه محترمه رحمة الله عليها ان جي روح کي ايصال ثواب عطا فرما ان جا درجات بلند فرما منهنجا مولا ڪريم اسان جي حال تي ڪرم و رحم فرما. يا الٰهي ڪربلائي محمد مصطفيٰ ڪي واسطي ان ڪي همت پر علي شير خدا ڪي واسطي ان الله وملائڪته يصلون علي النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل علي سيدنا ومولانا محمد وبارك وسلم وصلوا عليه وصلى الله تعالى على خير خلقه ونور عرشه محمد وآله وأصحابه أجمعين آمين برحمتك يا أرحم الراحمين.